سڀ الله جي مهرباني نشانبر دوست آهن. برياني کايون پوءِ ڪم تي هلي روٽي سان ڪم هلي اهو ڏي پوءِ برياني بابا خوش ٿيندو، منهنجو پٽ ڪراچي ڪمائڻ ويو آهي. چنبو هڻي ماٺ ڪري ڪونه وٺي، ڌنڌو ڪرڻو اٿئي ائين ته نخرا ڪرڻا آهيو. ڪراچي ڪمائڻ آيو ڪجهه ته ڇڳ هجي. ڇڳ هجي. ڇڳ هجي. ڳوٺ ويندو ته ڳوٺ پينٽ ۽ شرٽ ٻئي پائي ويندو. چنبو هڻي. ڪراچي ڪمائڻ پيا وڃون، پهرين چڪر آيو آهيان. هڻي داٻو هجي. آئون ويهي ٿو رهان. ڇو اٿي مٿي ته پٽ تي ويهه، ڪٿي پٽ تي ويهي رهين؟ هي ڪنو بچا، او هي ڪنو ڪنو ڪو ڇا آهي؟ هي آهي ڇا؟ روڊ ئي. اي الله جو قسم، اسان جو هيڏو وڏو شهر چوڻ جمالي مين جيڪو شهر آهي نه، اهڙي حالت ٿي وئي آهي گاڏي نٿي مٽي سگهي. هي ته روڊ باقي خدا جو قسم ماڻهو سمهي رهي. الله ڏي منهنجا مولا، مون کي تون ڪٿي وٺي آئين؟ چرين مان لوهه ٿي ويا. ڪم ڪو فضل نتارو آهي؟ ڪم ته ڪو ڪسٽم آفيس جي آفيس ۾ ڊيوٽي وٺو ٿو ڏيان. ڪم ته ها نه؟ ها ها. آفيس ۾ ويهي ٿو مون کي بابا ڏسندو. بابا ڀلو وٺو ٿو ڏيان، ياد ڪندي. اڙي ڪار هو نه سٽي ۾ اها ڪار آهي. ها اهو اهو اهو. هو ته ظاهري ڳالهه آهي. سيٺ خوش آهيو؟ ڪم ڪر. سيٺ آئون آئون يار آئون. وڌيڪ ته ناهي ڇوڪري کي يار. اهو ئي آهي صاحب، هن کي ڪم تي لڳائڻو آهي، ڪٿي لڳايو. آئون وڏو هوشيار آهيان، وڏو هوشيار. گاڏي صاف ڪري ٿو گاڏي. ها ها ها، سڀ ڪجهه ڪري ويندو. وٺ وٺ. اي بس. اهو ڪپڙو وٺ، گاڏي صاف ڪري. اي سيٺ مذاق ڇو ٿو ڪرين؟ آئون آفيس ۾ ويهندو هوس، بڪ بڪ پڙهندو هوس، پوء اتي ٺپا وپا هڻندو هوس. بابا ڪم ڪرڻو آهي. انٽرويو تون گاڏي ته صاف ڪر، پوء خبر پئجي ويندي اڳيان تون ڪم ڪرڻ آئين. اي بس ڇو گاڏي صاف ڪريان؟ گاڏي صاف ڪر پوء وڃ ڳوٺ هل. پوء آئون ڳوٺان تون مون کي وٺي آيو هتي گاڏي صاف ڪرڻ جي لاء. پوء توکي ڪم تي لڳائڻ لاء وٺي اي آيو آهيان. مون سمجهيو هيڏا وڏا بنگلا آهن، تون مون کي اتان وٺي ايندين ڪي آفيس وافيس ۾ ويهاريندين. بنگلي ۾ ٿو ويهان، پهرين گاڏي ته صاف ڪر، خبر پئجي ويندي. اي واهه ڙي شام ۾ ٿي وٺ پنهنجو ڪپڙو. هل هل هل. پوء ڪرايو ڏي. ڪرايو ڇا جو؟ هل. بابا. هل. بابا ڪو شام ٿي. چي مون ڪرايو به ڪونهي. مون کي چئي ٿو هل نه ڪم ڪراچي ويٺي ڏيان. گاڏي ٿو صاف ڪران مرو. آئون بابا کي وٺي ٿو، بابا ايترو ڳوٺ لاء اچجي. اتان مون کي وٺي گاڏي صاف ڪرڻ جي لاء. اي هيڏا وڏا ڪار بنگلا ڪو ٿو ڏسي. اي هي ماڻهو ته بلڊنگ ۾ ڪم ڪن پيا، آئون ڪو ٿو ڪري سگهان. آئون وري گاڏي صاف ڪريان.